قال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون. وقال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمین. وہ معزز زمانے میں مسلمان ہو کر اور ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر. ایک مرتبہ پیار و محبت کے ساتھ تشریف پڑھیں. اللہم صل علی محمد